بیائے زرے او بچیگاں، بیائے زرے بچیگاں۔ کتاب نازک، نبشتہ کار سید ہاشمی، شنگکار سید ہاشمی اکیڈمی گوادر۔ در سیمی۔ چہ تیاب ءَ کمے دیر یک دار ءِ گدامی ءِ دیوال ءِ کرا یک ڈکی ءِ سرا سے چار ورنائیں مرد نشتگ اتنت کہ چہ آہاں یکے وتی من ءَ میتگ ءِ جوانیں سر ءُ مستر ات۔ آئی ءَ دیرگندے دستا ات ءُ سہت ءُ دمان چمئے کتگ ات ءُ زرا پہ آچارے ءَ گندگ ءِ امیت ءَ ایرچاری کنگ ءَ ات۔ اشاں چہ یک کرا دو مردم اوشتاتگ ات ءُ وت ماں وت گپ جنگ ءَ اتنت۔ واجہ باز دل تپرکہ ایں، پمیشکا دیرگند ءَ چہ چماں دیر نہ کنت۔ چے؟ تو چے گوشت؟ من گوشاں واجہ پہ سنگار ءِ نیاہگ ءَ سک بے تاہیر انت کہ دیرگند ءَ چہ چماں دیر نہ کنت کہ بلکیں آچاری پوچی ءَ بگندیت ءُ دلی تاہیر بگیپت۔ ایشی ءِ ہدامرزی ئیں پت انچوش بیتگ، چوشیں وہداں سک دل تپرکہ بیتگ ءُ سرسری جتگ کہ چون بکنت۔ ترا ہم اگلا برتگ۔ پرچا؟ تو زاناں واجہ ءَ پجا نیارئے؟ اے تئی گپ راست انت کہ ایشی ءِ واجہ ئیں پت ءَ چوشیں وہداں مزنیں تگ ءُ تاچے کتگ ءُ سک دل تپرکہ بیتگ، بلے تو زانئے کہ اے واجہ گوں دیرگند ءَ چے چارگ ءَ انت؟ سنگار ءَ دگہ چے؟ شر، نی ترا جستے بکناں؟ بکن۔ گوات کجام نیمگ ءَ کشگ ءَ انت؟ اے نی جستے کہ تو من ءَ کن ئے؟ تو وت زاناں نہ زان ئے کہ چہ کجام دیم ءَ کشگ ءَ انت؟ بچار، آ یک کرا لہتے ورنائیں جنین اوشتاتگ انت۔ تو اڑے مردمے ئے چی ئے؟ پرچا باریں تو زار گپتگ ئے؟ من آکا زار نہ گراں کہ من دگہ گپے جنگ ءَ آں ءُ تو چوشیں گپ جن ئے۔ اے درست مئے مات ءُ گوار انت ءُ انی بزگ پہ وتی مردیں آدماں پہ دل تپرکئی ءُ بے تہیری ادا اتکگ انت ءُ اوشتاتگ انت ءُ توئے کہ اے رنگیں بے لجیں ءُ بدیں گپ جن ئے۔ اے وہد ءَ ہر کس ءَ باید انت کہ ماں اشانی درداں شریدار بہ بیت۔ اے باز لجی گپے۔ من نہ زانتگ کہ اے دمان ءَ ہم تئی دل ءُ دین گوں بدیں سساہاں پہ جنین آدماں چش انت۔ اگاں منی دست ءَ، ہاں، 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 بس، بس۔ سرد بہ بئے، سرد بہ بئے۔ من ترا اے جست کت کہ گوات چہ کجام دیم ءَ پیداک انت ءُ آ دیر اوشتاتگیں جنین آدماں تو گندئے ءُ پہ ہمے گپ ءَ تو بد برتگ؟ اے بدبرگی گپے۔ من ءَ بل کہ وتی گپ ءَ سرجم کناں۔ شر بگوش۔ بچار، اے گوات چہ اے جنینانی پشت ءَ کشگ ءَ انت ءُ اشانی بالاد ءَ گیشینگ ءَ انت۔ تو یار باز کپتگیں مردمے ئے۔ اپو پدا انچیں کپتگیں گپ ءَ جنگ ءَ ئے؟ ہاں، نی من ترا مناں۔ بلے اناں، ترا ہچ نہ مناں۔ البت اگاں اے گپ تو گوں آ دیرگندی واجہ ءَ بجتیناں۔ پرچا؟ منی برات، اے جنین منی و مات ءُ گوار انت، بلے آ واجکار ءَ اے دیرگند پہ اے ہاترا چماں نہ انت کہ پہ بے وسیں زر ءِ مردانی آہگ ءَ بے تاہیر انت۔ بلے من اے دیرگند ءَ اے واجہ ہما دیر اوشتاتگیں جنیناں چارگ ءَ انت کہ ترندیں گوات ءَ آیانی دراج ءُ سرتریں پشک گوں آیانی جان ءَ پرلیچیتگ انت۔ بلے من اے دیرگند ءَ اے واجہ ہما دیر اوشتاتگیں جنیناں چارگ ءَ انت کہ ترندیں گوات ءَ آیانی دراج ءُ ستریں پشک گوں آیانی جان ءَ پر لچینتگ انت۔ اے مئے واجکارانی مہربانی انت کہ پہ ما اش کن انت۔ چہ کمے ایرچاری ءُ مامانگ ءُ سسا ءَ رند آئی ءِ ہمراہ ءَ پہ بہمانگی ءَ زہر درائینت۔ راست گوش ئے یار کہ اے واجہ ءِ دیرگند ءِ دیم گیشتر گوں ہما جنینان انت۔ نی باور کن ئے نا؟ راست انت ءُ تئی آ گپ ہم راست انت کہ زردار ءِ داتگیں ہچ داد بے نیمون نہ انت۔ اچ تئی دل ءَ اشانی دل پہ ما گریباں سچی؟ اناں، بلے واجہ لہداد چہ ایشی ءَ دانکے گہتر انت کہ چو ایشی ءَ اے رنگیں کپتگیں کار نہ کنت۔ چے گوش ئے؟ آئی ءِ چشیں ہانوادگی ءُ پارسائی ءَ مچار، آ چہ ایشی ءَ ہم گندتر ءُ و گندہ تریں کار چیر چرچا۔ چے گوشئے؟ آئی ءِ چشیں ہانوادگی و پارسائی ءَ مچار، آ چہ ایشی ءَ ہم گندہ تر انت و گندہ تریں کار چیر چادری کنت۔ بلے من آئی ءِ نام پہ بدی نہ اشکتگ، البت اوڑیا سک نام کپتگ۔ آ دیوان ءَ کہ واجہ لہداد نشتگ، بزاں وتا و ہرکسا پندیت و نندی۔ بزاں اے ہمے یکیں نائے سر و بنے۔ بلے ترس مزنیں چیزے۔ ترس و مزنیں چیزے، بلے کئی ترس؟ چہ ترس؟ اے چہ وتی چکانی ماتا سک ترسی، بلکہ من انچو ہم گوشاں کہ مزنیں جن مریدے۔ تو چطور زانئے؟ چونائیگا ایشی حال ہر کس ئیگیں، بلے منی سنگت اشانی ہمساہگ انت و آئی ءِ لوگی اشانی لوگا روا کنت۔ ہمائی ءَ منا گوشتگ کہ اشانی لوگا مردین جنین انت و جنین مردین۔ مرداں بے ہبر نیست۔ جنانی بادشاہی انت۔ پمیشکا اے چہ ترسا وتا پاشک نہ کنت و گیشیں دست جنی نہ کنت کہ آئی ءِ لوگ بانک اگاں سہیگ بہ بیت، ایشی ءَ سیاہ رو کنت۔ اچہ بزاں ایشی ءِ مپتیں زنڈیں گپ انت کہ ماں دیوان و مجلساں جنتش۔ ایشی ءِ گپ لوگا در اتک ہم نہ کننت۔ اگاں ایشی ءِ لوگ ءِ مردم مستریں ٹاہے بجننت ہم، ایشی ءَ چشیں دل نیست کہ گوں آیاں گلگ ہم بکنت۔ بس تو بزان کہ اے واجکار ءِ لوگ ءِ جنین چو بزا دوش انت۔ بلے کارے ءَ سہیگ ئے کہ اے مرد ءَ کمیں لج و غیرت مان۔ ترا شاباش انت، تو منی نزا اے چہ بے حیاتریں مردماں یکے۔ من زانت نہ کناں کہ تو من ایشی ءَ کجام غیرتی کار دیستگ۔ تو سہیگ نہ ئے کہ ہمیشی ءَ دادو ءِ بچ یک روچے جتگ؟ پرچا جتگے؟ زاناں گندکیں کارے کرتگے؟ گوشنت کہ دادو ءِ بچ دو سئے رند ءَ اشانی لوگ ءِ پشت ءَ ایشی ءَ دیستگ، واجہ ءِ غیرت پاد اتکگ، مردی جتگ۔ ہاں، ترا میار پر نیست کہ تو راستیں حال ءَ سہیگ نہ ئے۔ بندر ءَ گپ اش انت کہ ایشی ءِ جنک ءِ مرد ءَ و چنت سال انت کہ اے ملک ءَ نہ انت۔ ایشی ءِ جنک گوں ہمے ورنا ءَ کانٹکو انت۔ اشانی ربالو ہمے نپر انت کہ اشانی لوگ ءَ چلوپگ کن۔ ہمے جنک ءِ جند ءَ وت منتگ کہ واجہ ءِ جنک ءَ وشیں تیل و انتری پریں شیشگ ماں آبریشمی دزمال ءَ پتاتگ و داتگ انت کہ ایشی ءَ برتگ انت و دادو ءِ بچ ءَ داتگ انت۔ چونائی ءَ واجہ ہم سہیگ انت، بلے یک روچے وتی دیستگ کہ آئی ءِ جنک ماں دریگ ءَ درنجلک انت و دادو ءِ بچ دیربانی ءِ پشت ءَ اوشتاتگ و ہر دوئیں اشارہ کنگ ءَ انت۔ بس مرد ءِ غیرت ءَ جاہ جتگ کہ تچک ءَ شتگ و دادو ءِ بچی جتگ۔ بلے گوہے وارتگ کہ وتی جنک ءَ یک دانکے کت بکنت۔ گڑا بزاں اے مزنیں بے حیائے۔ اچہ تئی ہیال ءَ چی یے؟ تو تہنا پہ اے گپ ءَ گڑتگ ئے، بلے اگاں ترا دگہ گیشتریں و گندہ تریں گپاں بگوشاں، تو دستاں سرا کن ئے و اے ملک ءَ ہم یلہ دیئے۔ اناں واجہ، من چدو گیشتریں گپ اشکت نہ کناں۔ البت پہ اے گپ ءَ سک بژنیگاں کہ اے دومی واجکار کہ ما گہتر کتگ ات، اے چہ واجہ گزابیک ءَ ہم گندہ تر بوت۔ پرچا کہ آ مرد کہ چہ وتی جن ءَ بترسیت، بزاں آ بے حیائی ءِ گڈی سیمسراں رستگ۔ پیسرا ما جنگیانزئی کلاگ گپتگ انت و اے واجکارانی بارہ ءَ ما دلجم بوتگیں، بلے چو کہ تو گوش ئے، اے چہ شوراللہ زئی ءَ ہم ساڑائیگی نہ انت۔ بلے ترا گپے گوشاں کہ شگر اللہ ءِ کٹم ہم ہما جنگیانزئی ءَ پوناتگ کہ اے ہمایانی سانگبند انت۔ بلے سانگبندی مردم ءَ گندگ نہ کنت، سانگبندی گندگی ہم کنت۔ بچار، اگاں یک آریپیں و بوہیریں، بزاں غیرت داریں کٹمے ءَ یک کپتہ سما و گندہ سسائیں نشارے برسیت، بزاں آ کٹم ءِ بام ءَ جرکان ءَ دات، پرچا کہ کپتگیں جنین ہچبر پدا پاد نئیت، بلکیں سرجمیں لوگ ءَ پونائیت و گڈسرا مردیناں ہم ہمے رنگ ءَ چو ہمے واجکار ءَ بے حیا کنت۔ بل سوچ اے کلام جتانی گپاں۔ بریں بازار ءَ کہ منا توکل ءَ گوشتگ کہ پہ منا ہوٹل ءَ بنند، آ مئے راہ ءَ چارگ ءَ انت۔ History maker Balochi.